پاکستان ءِ چہرمی مستریں شہر راولپنڈی ءَ ڈینگی ءِ کیسز گیش بوان اَنت۔ زانگ بیت کہ راولپنڈی ءَ ڈینگی ءَ چہ اثرمندیں مردمانی کل کساس 3000 ءَ برز شتگ۔ ہمائی سبب ءَ شہر ءِ اسپتالانی گیشتر وارڈز چہ ڈینگی ءِ نادراہی ءِ آماچیں مردماں پر اَنت۔ گوشگ بیت کہ اسلام آباد ءَ پد نوں راولپنڈی ہم ڈینگی ءِ آماچیں مہلوک گیش ءَ چہ گیش بوان اَنت۔ زانگ بیت کہ 24 کلاکانی نیام ءَ 50 کیسز رپورٹ کنگ بوتگ اَنت ءُ انگت تک مزنیں مچی ءَ ڈینگی ءِ اثرمندیں مردم نادراہجاہاں داخل اَنت۔ گیش زانگ بیت کہ ڈینگی ءِ آماچیں دو مردم بیران ہم بوتگ۔ ڈاکٹرانی گوشگ اِنت کہ ہستیں ہور ءُ ہاراں چہ شہر ءِ نزیک ءَ آپ ءِ اوشتگ ءِ سبب ءَ ڈینگی گیش پہلگ ءِ سبب جوڑ بوگ ءَ اِنت۔ وش نیوز، راولپنڈی۔